Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Innal hamdalillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa nashkuruh wa na'udzu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina may yahdihillahu fahuwal muhtad wa may yudlil falan tajida lahu waliyan murshida wa ashhadu an la ilaha illallah wahdahu la sharika lah wa ashhadu anna sayyidana muhammadar rasulullah man ba'athallahu rahmatan lil alamin hadiyan wa mubashiran aw nadhira ballagha ar-risalah wa adda al-amanah wa nasaha al-ummah salawatu rabbi wa salamu alayhi wa ala kulli rasulin arsalahu amma ba'd ibadullah ittaqullaha ta'ala al-qail fi kitabihi al-aziz a'udhu billahi minash shaytanir rajim bismillahirrahmanirrahim ya ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا As-surah An-Nisa ayat al-wahidah. Waqala Rasulullah sallallahu alaihi wasallam, "Wa man kana yu'minu billahi wal yawmil akhir falyasir rahimahu." Rawahu al-Bukhari. Waqala Rasulullah sallallahu alaihi wasallam aidan, "Ar-rahimu mu'allaqatun bil arsy taqulu, man wasalani wasalahu Allah, wa man qata'ani qata'ahu Allah." Rawahu Muslim. Ayyuhal muslimun, inna lirrahimi sya'nan 'adziman wa ahammiyatan kabiratan wa huquqan katiratan wa yakfiha makanatan wa fadlan anna man wasala rahimahu wasalahu Allahu bi lutfihi wa rahmatihi wa ihsanihi wa ni'amihi wa man qata'aha qata'ahu Allahu ta'ala. Qala Allahu ta'ala, a'udhu billahi minash shaytanir rajim, bismillahirrahmanirrahim, wa hal lasaytum in tawallaytum an tufsidu fil ardi wa tuqattimu arhamakum, ulaika alladhina la'anahumullahu fa'asammahum wa a'ma absarahum. As-Surah Muhammad al-Ayah al-Thani wa Ishrim hatta al-Ayah al-Thani wa Ishrim. Wa qala Rasulullah sallallahu alaihi wa sallam, la yadkhulul jannata qati'un, ya'ni qati' ar-rahim. Rawahu al-Bukhari wa Muslim. Wa ma'nahu, la yadkhuluha fi awwalil amri ma'as-sadiqin ba'da iqabin. Ibadullah, la khilafa anna siratal rahim wajibatun fil jumlati wa qati'atuha ma'asiyyatun kabiratun wal arhamu humul aqarib minal ikhwati wal akhwat wa man yartabituna bil insani binasabin kal jaddati wal ajdad wal a'mari wal akhwat wa awladihim wal ammati wal khalati wa awladihim. Wa taqunu sirratu bisalam wa ziyarah wa tafakkur wa badlil ma'unati wal ma'ruf wa isda'il nushi wal mashurati wa qalaqatil wajhi wa tibil kalima wal musyarakati fil afra'i wal ahzan wal badli an hafawatihim. Qala an-Nabi sallallahu alaihi wasallam, laisa al-wasilu bil mukafi walakinil wasil alladhi idza quti'at rahimuhu wasalaha. Rawahu al-Bukhari. Wa qala alaihi salatu wassalam aidan, as-sadaqatu 'alal miskin sadaqatun wa hiya 'ala dirhim zintani sadaqatun wasilatun. Rawahu Tirmidzi. Faman wasalahum bimalihi wa waddihi wa bashashatihi wa ziyaratihi fahuwa wasil wa man qata'ahum bil jaffai wal ihmal wa dhalika bi ihashi qulubi arhami wa tanfiriha imma bi tarkil ihsan bil mali fi halil hajah aw tarkiz ziyarah bila udrin fahuwa qati'ur rahim.
Qala Allah Ta'ala fi kitabil aziz, a'udhu billahi minash shaytanir rajim, bismillahirrahmanirrahim, walladhina yasiluna ma'amaru bihi ayyuhu sala wa yakhshawna rabbahum, wa yakhshawna rabbahum wa yakhafuna su'a al-hisab. As-Surah Al-Ayah Al-Wahid Al-Ishrim. والذين يسلون ما منظر به أن يصل يعني بالإيمان بالنبي وبالكتب كلها ويخشون ربهم يعني يخافون في قطيعة ما منظر به أن يصل ويخافون سوء الحساب يعني شدة الحساب. ذكر لنا أن النبي الله صلى الله عليه وسلم كان يقول اتقوا الله وصلوا الأرحام فإنه أبقى لكم بالدنيا وخير لكم بالآخرة. وذكر لنا أن رجلا من خصم أتى النبي صلى الله عليه وسلم وهو بمكة فقال أنت الذي تزعم أنك رسول الله؟ قال نعم. قال فأي الأعمال أحب إلى الله؟ قال الإيمان بالله. قال ثم ماذا؟ قال صلاة الرحم. وكان عبد الله بن عمر يقول إن الحليم ليس من ظلم ثم حلم حتى إذا حججه قوم احتاج ولكن الحليم من قدر ثم عفا وإن الوصول ليس من وصل ثم وصل فتلك المزاج ولكن الوصول من قطع ثم وصل وعطف على من لا يصله. بلغنا أن النبي صلى الله عليه وسلم قال إذا لم تمشي إلى ذي رحمك برجلك ولم تؤته من مالك فقد قطعته. فما يحصل من بعد الأقارب أن يبقيا في بلد واحد ثم لا يزور أحدهما الآخر في السنة ولا في السنتين ولا في ثلاث سنوات مع إمكانه أن يزوره فهذه قطيعة الرحم. وأما إذا زار القريب قريبه في أحد العينين وزاره في الأفراح والأحزان لا يعتبر ذلك قطيعة. هذا في حال لم يكن للشخص قدر. أما إن كان له قدر كأن كان في بلد بعيدة ولا يسهل عليه أن يذهب لزيارة أقربائه ولو قضى خمس سنين أو نحو ذلك وهو يرسل لهم سلاما من وقت إلى وقت ما عليه شيء. وهذا كله إذا كان أهل الرحم أهل الاستقامة. أما إن كانوا بستاقا فيقاتلهم بالله بشرط بل للجهد في وعدهم وإعلامهم بأن إصرارهم سبب مقاطعتهم ويكتفي بالدعاء لهم بظهر الغيب للاستقامة. بارك الله لي ولهم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. وتقبل الله مني ومنكم تلاوته إنه هو السميع العليم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونشكره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إخوة الإيمان والإسلام صلة الأرحام سبب كبير لتنزل الرحمة من الله سبحانه وتعالى على العباد.
البلاد وسبب لمسيحة المال وفضول الأمور بمشيئة الله تعالى. قال النبي صلى الله عليه وسلم: تعلموا من أنسابكم ما تصلون به أرحامكم، فإن صلة الرحم محبة في الأهل، مقراة بالمال، منسعة في الأثر، يعني زيادة في الأمور. رواه الترمذي. وقال عليه الصلاة والسلام: من أحب أن ينصف له في رزقه وينسعى له في أثره فليصل رحمه. رواه مسلم. فكونوا عباد الله من الواصلين لأرحامكم، وحافظوا على صلتها، ولا تلحكم الدنيا عن العمل الصالح. وقال عليه الصلاة والسلام: ليس شيء أطيع الله تعالى فيه أعجل ثوابا من صلة الرحم، وليس شيء أعجل عقابا من البغي وقطيعة الرحم. رواه البيهقي. إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم، في العالمين إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات. اللهم إنا نسأل الله تعالى أن يجعلنا من الواصلين لأرحامنا، وأن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه. اللهم انفعنا الغلاء والوباء والبلاء والتعاون والبشا والمنذر والمحن والبدن، ما ظهر منها وما بطن، من بلدنا هذا ومن بلدان المسلمين عامة، إنك على كل شيء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي، يعظكم لعلكم تذكرون، ولذكر الله أكبر. أقيموا الصلاة.